السلام علیکم، میں محمد اسحاق، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل اسحاق بلوچ۔ دوستو، دعا ہے جتھ پیر ہووے اتھ خیر ہووے، چنڳا گزرے ݙینہہ تہاݙا تے خوشیاں بھری سویر ہووے۔ ایں دعا دے نال نال اڄ دے حالات حاضر تے ڈسکس کرینے ہیں۔ اڄ چند ݙینہہ پہلے تہاݙے نال خبر شیئر کیتی ہاسے، بلکہ او خبر پوری دنیا اچ جیویں آگ دی طرح پھیل ڳئی ہے۔ ہر بندے کوں پتہ تقریباً لڳ چکا ہے جیڑھا ظلم تھیا سانگھڑ دے شہر سندھ دے وچ۔ ہک ظالم جاگیردار اپݨی جیڑھے نا غریب دی اٹھݨی یا ݙاچی دی توݙی ہے یا توݙا ہا، او آئی ہے اوندی فصل اچ اوں لت کپ گھدی۔ تے ولا او خوب سوشل میڈیا، عالمی میڈیا اوں کیس کوں، اوں سانحے کوں ٹیک آف کیتا، ٻہوں افسوس کیتا پورے ملک، پوری دنیا۔ حالانکہ انڈیا دے وچوں وی آفر آئی، اساں جیڑھے ایندا علاج وی کروینے ہیں تے ایندا لت وی بھجوینے ہیں مصنوعی۔ لیکن او موجود ہے کراچی دے وچ، اوندا علاج بہترین تھیندا پئے۔ تے ولا او اپݨا جیڑھا ہݨ ہے وی ٹھیک، تے حالی ہے ٻیٹھی، زخم چھٹسی تے ولا اوندی لت لیسن۔ اوں توں بعد ٻیا ہک واقعہ تھئے صادق آباد شہر دے وچ۔ ہک ڈنکی، گݙانہہ، او کہیں مالک کوں، جیں لے جانور کوئی تنگ تھیندے، ایندی زبان تاں کائنی جو میں ݙسے میں تھک پیاں یا اے ہے۔ جیں لے جانور شودا تنگ تھیندے، کک تھیندے، پچھے او کیا کرے؟ یا اوں وات مار ݙتا بندے کوں، چک مار ݙتا یا لت مار ݙتی، ایہو کجھ کریندے، اوندی کاوڑ ہوندی ہے۔ اچھا، او کھوتا ہئی، اوں جیڑھے نا مالک کوں جیڑھے نا چک مار ݙتے۔ مالک جو لڳی ہے کاوڑ، اوں کھوتے دیاں پچھلیاں ݙوہیں لتاں بھن سٹیاں۔ بس ولا پتہ لڳے مخلوق کوں، اڄ سوشل میڈیا دا دور ہے، ہر بندہ پہنچ ویندے۔ اوں کھوتے کوں چاتے نے، اوں ݙاچی آلی جاہ تے کراچی ولا گھن ڳئے۔ اوندا وی علاج تھیندا پئے۔ ݙسو ہݨ ہک بے زبان ہے، اوں چک مار ہی گھدے تے ایݙا خدا دا ظلم، ولا اوندیاں ݙو لتاں بھن سٹیاں۔ خدا دا بندہ، تیں وی مرݨے، توں کیا ونڄ جواب ݙیسیں؟ ݙیکھو نا، جیڑھے انسان، بندیاں دے حقوق ہن تے جانوراں دے حقوق وی ہن۔ جئیں جانور نال ظلم کیتے، او وی انشاءاللہ جواب دہ ہے، جواب ضرور ݙیسی اللہ دی بارگاہ اچ۔ کجھ پرائی زندگی ہے، پرایا ساہ ہے، چند ݙینہہ دی زندگی ہے، کوئی پتہ نہیں۔ اڄ ودے ہیں، خبر ہے منٹ دے بعد بندہ ہوسی یا کائنا۔ کیا پرائے ساہ دا کیا پتہ؟ ایݙا ظلم، بندیاں دے وچ احساس ختم تھی ڳئے۔ کوئی قیامت قریب ہے، بندہ بندے کوں کھاوݨ تے تل ڳئے تے جانوراں کوں نہیں بشکیندے پئے۔ اے جیڑھا خدا دا قہر آ ڳئے، سو ہݨ ݙیہدے ہیں بندیاں کوں، بندیاں دے حالات۔ ہݨ وت ٻیا ہک واقعہ سݨی ٻیٹھے ہیں۔ اے عید توں بعد، عید تے بلکہ، تے ہک گوشت دی پاروں ݙو بھرا بھڑ پن، ہک بھرا ٻئے بھرا کوں مار گھتے۔ ݙسو، بھرا بھرا کوں گوشت دی اپݨے ونڈ اچ بھئی میݙا تھوڑے یا اوکوں ݙیوں یا نہ ݙیوں، بھئی ہوسی تاں ایہا معمولی ڳالھ، اوندے وچ بھرا بھرا کوں مار گھتے۔ ݙسو ہݨ بھرا کیا بچا ایں دنیا تے؟ احساس ختم تھی ڳئن، خون سفید تھی ڳئن۔ تے کوڑے دے نال پورا وستی ہے تے وستی کھڑی ہوسی، جے علاقہ ہے تے پورا علاقہ کھڑا ہوسی، تے سچے دے نال ہک ہی کائنا ہوسی، بس او رب دی ڈھیری تے ہتھ رکھی ٻیٹھا ہوسی۔ اے حالات ہے، دنیا ضم تھی ڳئی ہے دنیا داری دے وچ، موت بھل ڳئی۔ تے غریب دا احساس بھل، بندہ تاں بݨیا بندے واسطے، ونڄ اللہ سئیں آکھیا میݙے بندے دا خیال کریں، غریب دا۔ اصل میݙے نزدیک ݙیکھݨ اچ اے ہے وی انسان اوہو جیڑھا کہیں اپݨے کول ہیݨے دا خیال رکھے۔ او کوئی انسانیت کائنی جیڑھا اپݨی زندگی واسطے جیوے۔ بس او جیڑھا اے چٹ کپڑے پاتی ودن، بس ایہے پاتی ودن، باقی ختم ہے اوندی کوئی اڳوں تے میݙے ݙیکھݨ اچ کوئی اوندی نہ کوئی حیثیت ہے۔ بس او شودا اللہ ہی اوندے اتے رحم کرے تے خدا خیر کرے۔ اپݨا رکھسو خیال۔ ݙوجھی خبر تہاکوں اے ݙتی ونڄاں، پاکستان ٹیم اچ بڑی اکھاڑ پچھاڑ ہے، اوں ٹیم دے وچ گروپ بندی ہے، ہݨ ظاہر تھی ہے چنڳی طرح تے۔ بابر اعظم ساݙا کیپٹن ہے، او ریڈی ہے۔ اوں آکھیا غرق تھیون، غرقی آونے ٹولے، جݙݨ میکوں کپتان ہٹایا نے، ولا شاہین بݨیا تے ولا میکوں بݨایا نے۔ جیں ویلے ݙوجھی واری میں کپتان بݨیا، انہاں دے ڈھڈھ درد پئے ڳئے، انہاں آکھیا ایکوں نہیں چلݨ ݙیوݨا۔ اے خدا دا کوئی عذاب ہے، انہاں کوں لعنت خدا دی پوے۔ ݙس بھلا، اے 70، 70، 50، 70، 60 لکھ مہینہ ہک کھلاڑی گھندے، جیڑھے اے کیٹاگری اچ ہن۔ اچھا، بھلا انہاں دی سوچ ڳٹیاں توڑی۔ ملک دا ناں غرق، بچہ تاں اڳے ہی کائنی پیا۔ عمران خان اندر، جیڑھا ہے قوم the hero. اچھا، ٹیم دا ٻیڑا غرق، گروپ بندی، اوندے نال او سیاستدان ہے، اوندے نال او سیاستدان ہے۔ وچ وچوں ٹیم دا ٻیڑا غرق، پاکستان دا ناں بدنام، پاکستانی ٹیم ٹھس۔ تے اے تاں ہے سارے حالات، جیڑھے پڑھے لکھے تے جیڑھے سارے جیڑھے نا وݙے وݙے سیاستدان تے اے انہاں ہݨ آپت وچ اڳ بڳ تھئے پئن۔ مبشر لقمان اینکر مشہور و معروف ہے۔ اوں کئی، او ہے تاں اوہی لوٹا، اوں کئی سدھیاں ڳالھیں کیتیاں، ہݨ سݨانا جیویں آندا پئے، اوندے اتے کاروائی تھیندی پئی۔ تے اللہ خیر کرے، بس اے ہݨ ڈھڈ دی خاطر میکوں سمجھ نہیں آندی دنیا داری دے وچ کیہ جیڑھے ڈھڈ تھی ڳئن بندیاں دے، جیڑھے بھری جاݨ اچ نہیں آندے، حرصی ڈھڈ لڳ ڳئن بندیاں کوں۔ تے اپݨا رکھسو خیال، جتھ رہو خوش رہو، دیس رہو، پردیس رہو، خاص طور میرے پردیسی بھائی خوش رہو، اللہ تہاکوں سلامت رکھے۔ ملسوں جلدی ولا، کافی ݙینہہ بعد میں ویڈیو بݨائی ہے، مصروفیات ہوندی ہے، بھائی شاہی دا کم ہوندے۔ تے انشاءاللہ ولا جلدی ملسوں، اپݨا رکھسو خیال، اللہ تہاکوں رکھے خوش، پاکستان زندہ باد۔